بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون. آج دا دین ویسے تو کسے ذاکر دا نم دا محتاج نہیں، جیویں دار کٹے تھے بیٹھے ہو، دین چڑھتا ہوتا ہے سوچ کر انہیں کرو جو اکبر کو برچھی لگی ہے بلہ دیوے جنہ دے بین بلند تھی باتی میں بے کے کچھ لازے بات سوچ کر انہیں کرو جو قاسم دی لاش تھی گھوڑے بھج گئے جنہاں زوہر دا ویلا تھی وے اے سوچ کے زیادہ رونا کر جو ہن او مارا گے جے کو بھیڑ نہیں ہو بھلا تھی وے ڈھیر سارے مکانی بیٹھے ہو حسین دے علی اکبر کو رون والے جوان دا جنازہ ہونے جنازہ کربلا دے اون جوان دامنے جن دے لامن دے بعد حسین دی دید مک گئی بلا تھی وے جن دے بین بلند تھی گئے ایمیں میں تکوں علی اکبر دے دکھ سنے نا توں رل کے بین بلند کر چھوڑے بہوں اوکھا ملا ہا حسین کو علی اکبر سوکھا نہیں ملا نانے تے ماں دے ٹر ونجن تو بعد حسین سارا سارا ڈی رویا ساری ساری رات رویا اتنا رویا جو فرشتے اللہ دی عبادت نہیں کر سکتے نانا ملن اے فرمایا حسین اتنا نہ رونا کر تو رونا ہے تے تیرے رون دا برداشت نہیں کردا اے نانا میرا رومن و ذات کو برداشت نہیں تھی دا سیدہ دے تری ماں جنت چی بے چین گئی بولا تھی اد نانا جے او ذات کو میرا رومن برداشت نہیں او کون کے آگ تیرا عاشق حسین پیا دے تیری شکلان لا پوتر چلے وے ماں دی شکلان لی دھی چلے وے میں وط نہ روز ہوں جے قدردان بیٹھے ہو مکانی تے ماتمی بیٹھے ہو علی اکبر دے حسین دعا منگی نبیان دے سلطان آمین آکھی دعا پوری تھئی 42 ہجری 11 شعبان اللہ حسین کو پتر عطا کیتا جڑا ساگی نانے دیاں شکلان والا بچڑے دی آمد تے حسین بہت خوش تھے اتنا خوش تھے جو کہیں غلام مبارک دیتی تا حسین آزاد کر چھوڑا کہیں منگن والے مبارک دیتی حسین اتنا دیتا جو وقت منگن دی لوڑ ہی نہیں پئی اس علاقے والے جنہیں کہیں وڈے گھر خوشی ہوئے نا وقت جڑے قریبی رشتہ دار ہوندے نا منج کے مبارک دیندے نا حسین دے گھر دی سب تو وڈی خوشی ہے علی اکبر دی آمد ہے سارے مبارک دے منانے ہیں علماء والے حویلے دے اندر دو کرسیاں کٹھیاں رکھیاں ایک حسین دی ایک حسین دی بھین دی علی حسین پوچھے عباس دو کرسیاں کٹھے کیوں رکھیاں نہیں فرمایا انہیں سارے مبارک دے وناسن تے دوے بھین برا کٹھے باسو بی بی آدی عباس میری کرسی حالے نہ رکھ ہونے ہونے حسین کل مبارک دے والا لاندا رش تے میں رش دی ہے لوک نا امیر بندہ جن منہ جو ہے نہیں
میں ارش دی اے لوک نا نال علم والا میری کرسی حسین دے برابر نہ رکھ میری کرسی رکھ حسین دے سامنے سارے مبارک دے دے رسن میں حسین دے چہرے تو دے دی رساں عباس دے راج پوسیں ادی قیامت تک میرے سارے براہ میرے سامنے بیٹھے رہو تے میں تو اڈے دی رہاں نہ میں تھکدیاں نہ میں رجدیاں رگئی شالیوں دل تے ہاتھ رکھ انصاف کر جیری بھین بھراواں دے چہرے دی اتنی عاشق ہئی ہوں بھین دے حصے یو آندا ایک بھرا دے جنازے چو تیر چھکے تے دوجے دے جنازہ تیراں تے چھوڑ کے ایویں بھجے جویں لگدے ہی کچھ نہ ہوئے چپ تو جوڑ نہیں جوان دے جنازے تے غیر ہی روندے ہوتے ہوں تساں تو حسین دے عزادار ہو سارے منگدے رہے مبارک دیندے رہے حسین عطا کرندا رہیا تحفے دیندا رہیا آخر تے بھین بچ گئی فرمایا میری بھین میں حسین دی حسرت جو توں میرے کول منگ تے میں تے کو دیواں اج حسین وقت منگوانا ہے تے منگدی ہاں اللہ دی کائنات وچ نظر بھوا کے دیکھ جیڑی شے سارا تو ڈھیر پیاری ہے اج بھین منگدی ہے ہوں قدر کرائے دے رہے ہلکے دے ماتمی بیٹھے ہو حسین کو اکبر تو بعد پیارا کوئی نہ حسین ڈٹھ اکبر دی ماں دو اکبر دی ماں اکبر کو ہتھاں تے چا کے حسین دی بھین دے ہتھاں تے رکھ کے وائن کر کے آدھی کو خالی نہ بلا اے خالی بلی ہوئی ماں دی تھی حوصلے نال حوصلے نال کو خالی نہ بلا اے خالی بھلی ہوئی ماں دی دھیر حسین بھین کو لیتا فرمایا میری بھین گھن وان منع نہیں کردا لیکن میں کہ میدان وچ منگساں بس جدا میں منگساں تائی بولنا کوئی نہیں میری سین اپنے حجرے چئی برقع چلی اکبر کو پرندی رہی علی اکبر جوانی چڑھ پیا میری سین عباس کو سڈا علما والا حسین کا میدان وچ منگنے تے میرے اکبر کو تو مکمل جنگ جو بنا او آخری ادار تک پانچ دن علما والا اکبر کو جنگ دے سارے اصول سمجھیندا رہیا استاد بن کے علی اکبر شاگرد بن کے سکھدا رہیا پانچ دیاں دے بعد علما والا سین دے کول آ کھڑے قدمہ تے ہاتھ لا کے آدے میری سین تے اکبر مکمل جنگ جو بن گئے ہوں تیرے اکبر دا حملہ یا ان دا ڈاڈا نہیں روک سکتا ہے یا میں عباس روک سکنا بیبیاں دی عباس وتی میں نہیں ساریاں بیبیاں کو سدا کرسیاں لوا میں دیکھنا چاہنی ہاں میرا اکبر لڑدا کیویں ہوں میں ہاتھ دیکھنے جڑے اللہ بنائے وی ماتم واسطے او آخری ادار تک ساریاں بیبیاں جمع ہو گئیاں عباس فرمایا اکبر تو حملہ کر اکبر حملہ کیتا ہے عباس روکے فرمایا اے دا حملہ یا میں روک سکنا یا اے دا ڈاڈا علی بی بی دی عباس اے گل تے ٹھیک ہے ہن تو حملہ کر میں دے تھیاں دیکھن اکبر روک سکدا ہے یا نہ کتنے جوان دے ماتمی بیٹھن جنہاں دا ہاتھ سینے تے آونے عباس نے رچے عباس وار کیتا ہے اکبر روک نہیں سکا علما والے نیزہ سینے دے برابر روکے میں حسین بھائی نہیں سنگی میں آئیے کہ میں چھت کو پانی آتے ہو یہ کھانچ لے دے تیرا کیس بھی حسین اترا کیا دیا پاس میں کوئی میرا مستے بنی پلی دیا حوصلہ حوصلہ سینے تے ہاتھ رکھیا کھائے علی اکبر کھائے اکبر دی جوانی مکان پوری کر چھوڑی ہاتھی میں بنتا ہے تھوڑی ادا داری دا
ਪਲਾ ਥੀ ਵੇ ਜਰੇ ਵੈਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਿਓ ਅੱਧੀ ਅੱਧੀ ਰਾਤ ਕੋਠੀ ਬਾਵਿਆ ਪੁੱਤਰ ਦਾ ਸੀਨਾ ਚੁਮਕਿਆ ਕਿਆ ਸਦਕ ਥੀ ਵਣਿਆ ਨੇਜ਼ਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹਾਵੀ ਦਰਗਈ ਸ਼ਾਲਿਓ ਜੇ ਸਿੱਖੇ ਦੇ ਹੋਏ ਚਾਚੇ ਦਾ ਅਲਮਾ ਵਾਲਾ ਸਿੱਖੇ ਦਾ ਵੱਡਾ ਹਾ ਤੇ ਨੇਜ਼ਾ ਮਰੇ ਦਾ ਤਕੋਏ ਨਾ ਪਿਆ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਦਾ ਮੋਹਰ ਈ ਵੇਲੇ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਚ ਬਰਛੀ ਕਿਵੇਂ ਲਿਚ ਗਈ ਹੌਸਲਾ ਬਾਬਾ ਹੌਸਲਾ ਸੋਹਣਾ ਰੋ ਬੈਠੇ ਹੁਣ ਆਖਰੀ ਨੂੰ ਜੁਮਲੇ ਨੂੰ ਦਵਾਜ ਪਹਿਲਾ ਵਹਿਣੇ ਜਿਸ ਟਾਈਮ ਮੈਂ ਆਖਸਾਂ ਉਸ ਟਾਈਮ ਸ਼ਬੀ ਖਿੰਨਾ ਸਨ ਉਹ ਆਖਰੀ ਅਦਾਰ ਤੱਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਘਰਾਨੇ ਚ ਕੋਈ ਫਰਦ ਪੂਰੇ ਵਸੂਕ ਨਾਲ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦਾ 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਅਕਬਰ ਕੋ ਮਾਂ ਢੇਰ ਚੁਮੈ ਜਾਂ ਪਿਓ ਢੇਰ ਚੁਮੈ ਇੱਕ ਮੌਕਾ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜੇ ਮੌਕੇ 'ਤੇ ਹੁਸੈਨ ਕੋ ਪੁੱਛਣਾ ਪਏ ਮੈਂ ਕੋਈ ਇੱਕ ਪਿਓ ਦਿਖਾ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਜਿਹੜਾ ਕੈਂ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਖੜਾ ਹੋਵੇ ਤੂੰ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਪੁੱਤਰ ਕੋ ਚੁੰਮਾਂ ਅੱਲਾ ਦੀ ਕੈਨਾਤ ਜਿੱਕੋ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੁੰਦਾ ਪਹਿਲਾ ਦੋਸਤੀ ਮੈਂ ਆਪ ਸਦਕੇ ਮੇਰਾ ਬਦਨ ਹੁੰਦਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਵਾਨ ਮੇਰਾ ਬਦਨ ਹੁੰਦਾ ਪਹਿਲਾ ਬੋਸੇ ਹੀ ਮੈਂ ਆਪ ਦਿੰਦਾ ਹੁਸੈਨ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਹੀ ਚੁੰਮ ਇੱਕ ਬੋਸਾ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਹੀ ਦੇ ਪਹਿਲਾ ਸ਼ਹੀਦ ਹਾਸ਼ਮੀਆਂ ਚਲੀ ਅਕਬਰ ਦੇਖੋ ਨਾ ਹਾਲੇ ਸੂਰਜ ਆਪਣੀ ਪੂਰੀ ਸ਼ਮਾਕਤ ਨਹੀਂ ਆਇਆ ਆਪਣੇ ਪੂਰੇ ਜ਼ੋਰ 'ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਅਕਬਰ ਈ ਟਾਈਮ ਗਏ ਇੱਕ ਹਮਲਾ ਕੀਤੇ ਪਿੱਛਾ ਵੱਲਿਆ ਦੇ ਬਾਬਾ ਇੱਕ ਗੁੱਟ ਪਾਣੀ ਸਰਗਈ ਸ਼ਾਲਿਓ ਪੁੱਤਰ ਮੰਗੇ ਤੇ ਵਕਤ ਅਲੀ ਅਕਬਰ ਜੀਆਂ ਮੰਗੇ ਹੁਸੈਨ ਆਦ ਅਕਬਰ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਮੋਚ ਪਾ ਅਕਬਰ ਪਿਓ ਦੀ ਜ਼ਬਾਨ ਮੋਚ ਪਾ ਕਿਆ ਦੇ ਬਾਬਾ ਤੂੰ ਜੀਂਦਾ ਕਿਵੇਂ ਵਰਦੈ ਬਾਬਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਬਾਨ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖੁਸ਼ ਕੇ ਬਾਬਾ ਤੂੰ ਜੀਂਦਾ ਕਿਵੇਂ ਵਰਦੈ ਜਿੰਨਾ ਅਕਬਰ ਬਾਰ ਬਾਰ ਆਖਿਆ ਨਾ ਬਾਬਾ ਪਾਣੀ ਬਾਬਾ ਪਾਣੀ ਹੁਸੈਨ ਦਾ ਮੂੰਹ ਫਿਰ ਗਏ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਤੇ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਹਰ ਕੋਈ ਮੈਕੂ ਆਦੈ ਮੈਂ ਤਸਾਂ ਮੈਕੂ ਦੱਸ ਮੈਂ ਕਹਿ ਕੋ ਦੱਸ ਖੈਮਾ ਤੂੰ ਆਵਾਜ਼ ਹੈ ਕਹਿ ਕੋ ਦੱਸ ਮੈਕੂ ਦੱਸ ਤੇਰੀ ਮਾਈ ਮੈਂ ਲਾਤੀ ਵੇ ਮੇਰੇ ਮਾਤਾ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਤੇਰੀ ਮਾਈ ਮੈਂ ਆ ਤੇਰੀ ਭੈਣ ਮੈਂ ਆ ਬੱਲਾ ਤੇਰੇ ਬਈ ਇਹ ਹੱਕ ਬਣਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਕਰੋਵਣ ਦਾ ਅਕਬਰ ਕੋ ਬਰਛੀ ਲੱਗੀ ਕਦਰ ਕਰ ਤਾਂ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਬਾਬਿਓ ਨੇ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਬਰਛੀ ਉੱਕੂ ਲੱਗੀ ਏ ਜੇ ਕੋ 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਕੰਢੇ ਹੀ ਕਢਾ ਨਾ ਲਗਾ ਮੈਂਦਾਰਾਂ ਕੋ ਅੱਜ ਜਵਾਨ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਸੁਣਾਵਾਂ ਔਰ ਦਰਗਈ ਸ਼ਾਲਿਓ ਹੋਏ ਉਹ ਜਵਾਨ ਹੈ ਜਿਹਦੇ ਟੁਰਨ ਤੇ ਬੀਬੀਆਂ ਪੱਥਰਾਂ ਨਾਲ ਮੱਤ ਬੀਬੀ ਆਦੀ ਬਰਬਾਦ ਮਦੀਨਾ ਕੋਈ ਆਦੀ ਹੈ ਜਵਾਨੀ ਕੋਈ ਆਦੀ ਅੱਜ ਫੇਮ ਹੋ ਗਿਆ ਢੇਰ ਵਿਦਨ ਸਾਰੇ ਮੈਂ ਪੜ੍ਹ ਨਹੀਂ ਸਕਣੇ ਤੈਂ ਸੁਣ ਨਹੀਂ ਸਕਣੇ ਪਰ ਮੈਂ ਇਤਨਾ ਆਦਰਾਂਦਾ ਜਿਤਨੇ ਵੀ ਵਿਦੇ ਹੋਵਨ ਥੋੜਨ ਪਿਓ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਅਲੀ ਅਕਬਰ ਪਹਿਲਾ ਵਹਿਣ ਦਰਗਈ ਸ਼ਾਹ ਲਿਓ ਰਲ ਕੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ 'ਤੇ
اتنے وین بلند کریں جو دیواری تیرے وین تے گوابن ونجن جو دس محرم دی صبح عزادارا حسین دے اکبر دے جنازے تے وین کیتے ہیں پتر کو سوار کیتا نے ٹورے نا وت سدے نا وت ٹورے نا وت سدے نا اکبر دے بابا نا وی بھیجنا تے چڑھایا کیویں وی حسین نا دیا تیری بھی اکبر جیاں پتر ہوے ہا جوان اکبر دے گھوڑے دنا مقابے اے ٹردا نہیں متھا زمین تے مرے دے اکبر دے گھوڑا اکبر گھوڑا مولا اکبر گھوڑے تو مت ہے
ترجمة نانسي قنقر.
ایک دفعہ بے شک اس دفعہ استقبال کر کے
لیکن میں تمہیں بڑا نمی استقبال کر کے بہ بجے سامنے اکبر دے جنازے آگے جوان دے جنازے تے ماتم کر چھوڑ جیدی ماجی تو تانا اے تیرے جنازے میں آپ چل جا حسنا تمام میں پردا او کریلا دا تے ہر کدا